ليما. ڇا آهي؟ مار پوي هان ڦاڙيو ئي. هڪڙي صلاح ٿا ڏي. خدا ڪري ڪا اهڙي مون کان صلاح گهري ۽ مان هن کي ڏيان جيئن هن جو سر وڃي ۽ منهنجي جان ڇٽي پئي. ليما، ڳالهه ته ٻڌ، مون اڃا صلاح توکان ورتي ناهي، تون اڳ ۾ ئي سوچن ۾ گم ٿي ويو آهين. اڙي سوچان پيو ته اهڙي سٺي صلاح ڏيانء جنهن ۾ توکي فائدو پوي، توکي. مون کي به تو مان اها ئي اميد آ ليما، ڇو ته مان توکي پنهنجو ڀاء سمجهندو آهيان. پهريان اهو مون کي ٻڌاء سالو ته تون مون کي پنهنجو وڏو ڀاء ٿو سمجهين يا ننڍو؟ ننڍو ڀاء يا وڏو ڀاء اهو وري شناختي ڪارڊ ۾ ڏسڻو پوندو. ڪارڊ؟ ڇو؟ اها جاچ ڪرڻ لاء ته اسان مان وڏو ڪير آ. اڙي ڪارڊ کي هاڻي ڇڏ. تون مون کي ننڍو ڀاء سمجهه، ننڍو وڏو تون ئي سهي. نه نه وڏو ٿو سمجهان وڏو. اڙي وڏو ته وڏو ئي سهي، جان ڇڏ ڳالهه ٻڌاء صلاح ڪهڙي ڏيانء؟ مون کي موسيٰ جو پلاند ڪرڻو آ. او اتي رکينس، هاڻي ته مري ئي مري سالو. ڪير مري؟ اڙي تون نه، نواب خان مري ئي مري. ان کان مون کي پنهنجي نياڻي جو بدلو وٺڻو آ، نياڻي جو. سڀ پلاند مان ان کان گڏائي وٺندس. تون رڳو اهو ٻڌاء ته نواب خان مرندو ڇا سان؟ پستول سان، بندوق سان، رائفل سان، توب سان، بم سان. اڙي آئين صفا چريو انسان ڪجهه ئي ڪونهي. نواب خان جي لاء پسٽل ئي کوڙ آ، ٻه گوليون ڪک ۾ نواب ويا. ڳالهه ٻڌ، پوء اهو پستول هٿ ڪري ڏيندي؟ سالو ٻه ڏينهن به منهنجي لاء وڏا آهن. پسٽل ڳالهه ئي ڪانهي، ٻه گوليون ڏيندوسانء. نواب پچئي نه، بچئي نه. مري ويو، سمجهه مري ويو. نواب خان مري ويو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.